لا إله إلا الله له الملك وحده لا شريك له لا إله إلا الله لا إله إلا الله وله الملك وحده لا شريك له بسم الله بيه لجمر من قده مسكانا يقبوا لله لواحد أي ولدين ولد أحدون أحده الصلاة والسلام على محمد صلاة سلام ورد إلى يوم الأبد وآله وأصحابه والتابعين وحده لا شريك له السلام عليكم يا أحباب الكرام أبدأوا لبركة باسم رب الأنام الله بفقاده ستن دين الإسلام الحمد لله بل في ليل والأيام يا قنان ينقيت بهمام بسلام بنبيات الله صلاة سلام يورد باجونا إلى يوم القيامة وطن تحت الظلام قال النسياقه وحده ولا شريك له لك الحمد ربي يدرسي قلتا بارشو بالبيت بالله إرداتا الحمد لله يا بجل انقيتا ودق والنار قلني قالت كريتا لكولا تفبات اللبين قديتا تنساو للرامر كاقوم كبت بوتا يا مدينة والأحوال يا مؤمن وجونيتا زرزر مقترون باينور يمتلوتا لكن ان دولتا ولا استوساته وحده لا شريك له ودم يهدبات بوتا وسال الشاقر ينبرون أحوال انديت اندنبر يعني سفنتك يا إسلام جنبار يا مدينة ونحوال يدعوا النقر مهاجروችና የአንሷሮች መጣመር የቁርአን ብሔረሰብ ሆነው የመፈጠር የረህማኑ መልእክት ድንበር ለማሻገር ታህተ ظل الإسلام ሆነው መተባበር የአላህ ፓርቲ ነበር መሰረታቸው ወህደው ላ ሸሪከ ለሁ لا إله إلا الله بجانا السببو دستور من الله قرآن ينقبو انده مواددون يمقراربون واندم لواندمو يمتساسبون بسلام سنة مقبار تلابسو التوابو لا إله إلا الله نبر سببو يقدمت مؤمن ويسرت باقبابو أحمد محببو السلطان واجه وحده لا شريك له لا إله إلا الله قالت واتنشنات ودونت مقبيا مكفجا كل فنات لا ديم لجوج كله تاوج نسانت لزهنا ونبيات ويتلاكوبت بجاهلية حياة تاوت كمجزات مسجد ما قبددو اندكر لفترتات لفتاري بيچان دون مجزات مبرار يا قرآن نو لتقبربت لمن درلان دقر سايول العالمات هيوت لمرابات يتاوجنه وحده لا شريك له لا إله إلا الله محمد رسول الله بزي باجر قالات يتقلسبات من ما ينساو يميزانون كبدات يا إمام مقلجا وسطاو إيماننات يا زر يا مدب يا قوسا ليونت يا زياواج متا منجقو لماوطات لا تقر لنجو عند الناس بسرات يا هرب يا أجم يا بتام يا دهامنات يا فتح مسرات لمخلوق مخلوقات يا إمام مسوسو نقطول عمنبات ما منو باند الله لا يشاركوبات لاوقوا شلمات كتكبره وحده لا شريك له الله هداياون سجر لفلقه الله هداياون سجر لفلقه قلب لشهدتين كفت يادرقه الله لم يشاء سو ستو ياسدقو يا توحيد مصدر بقلبو يارقو يكونو بالبيت يدنققو لا اله الا الله شرك يترارقو يهنو مؤمنوچن عند يادرقو سنتو يتنفقون يفعل ما يشاء وحده لا شريك له إن بطش ربك لشديد يا شاون يمسرا فعل لما يريد بالله نبي محمد برهان يتلمه يا يمكده
ስለፋ በገደል ስተው ከመንገዴ ፈጣሪን ትቶ ለፍጡራን መስገድ ለምኑም ማጎብደድ መንገድ የጠፋው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ የሙሽሪክ ተቃውሞ የዚያ አዋጅ ነበር ከሊመተ ተውሒድ ስራው ስተገበር አምሩን ቢልማዕሩፍ ወነህይ ዐኒል ሙንከር ያኔ በመዲና የስልጠናው ተግባር ሩሓቸውን ከእውነት ጋር ማስተሳሰር ነበር በተግባር ሲለወጥ የስልጠናው ተግባር አጃኢብ አልአክበር ጉድ ነው ላያቸው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ የሙእምን መፍለቂያ ስትሆን የስርብ አገር ዳዕዋን ወደ ሌላ እድገት ሲሸጋገር የአላህ መልእክተኛ የነቢዩ ተግባር ተርቢየተል እስላም ይሰጧቸው ነበር በላኢላሃ ኢለላህ ገመድ ማስተሳሰር የመሐባው እርሻ ታርሶ ይዘራ ነበር ለአላህ ብሎ ብቻ እንዲሆን መፈቃቀር ሙሃጅር ከአንሳር አሳዩ ተግብረው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ ቦታ አልነበረው የዛሬው ጭካኔ መባባል አልነበረ አንተ አይደለም ከኔ በውኹዋው ገመድ ታስሮ ነበር ያኔ ያበሉማ ኢስላም ሐረለስ ያኔ በረሕማኑ ትእዛዝ በቁርአን ብያኔ መዋደድ መፋቀር የእስላም ስልጣኔ ይቅር ባይ ስሞገስ ብገኝም ቅራኔ እንዳንድ ካልሆነ በመሐባ ታስረው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ መሐባው እንዳይመስልህ በዘመድ በሀገር በጎሳ በወገን አይደለም በመንደር ነጭ መሆን ምትቀር እንዳልሆነ ቁም ነገር ዳሃው ከሀብታሙ ጋር መተሳሰር በአላህ አንድነቱ ማመን ብቻ ነበር የመልእክተኛውን ትእዛዛቸውን ማክበር ሙሽሪኮች ይህ ነበር ያስጨነቃቸው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ የቀደምት ሙእሚኖች ታሪካቸው የጠራ በእውነተኛው ሙእሚን መሐባን የዘራ ሁሉም በአንድነት ለሐቅ ስለሰራ በቁርአን በሐዲስ ጉዞውን ያገራ በአላህ መልእክተኛ ሱና እየተመራ የጨለማን ጉዞው በተውሒድ ያበራ በሐቅና ባጥል ድንበር የተሰራ ለሐቅ የቆመ ሰው ምኑም አያስፈራው ፍሬውም አፈራ ምርታማ ሆነው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ ብዙ ነበር ያኔ የስልጠናው አይነት ይተገብራሉ የነቢይን ትእዛዛት እንዲያጠናክሩ ወንድማማችነት ብታውቀውም ባታውቀውን ሰላምታ ማስፋፋት የታረዘው ማልበስ የተራበው ማብላት በግማሽ ተምር እንኳ እንድትሸሹ ከሳት ይህን የተገበረ ጀነት የግሉ ናት አላህ ቃል የገባውን አያጎልም ቅንጣት ነገ በሽልማት ሊያስደስተው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ የተራበውን ሰው ምግብ ያጎረሰ የታረዘውንም ካለው ያለበሰ አረንጓዴ ልብስም በጀነት ለበሰ እንዲያው ለወንድሙ ችግር የደረሰ በእንዲህ አይነቱ ብላይ ኡማው የታሰሰ የጃሂልያን ግንብ ያፈራረሰው ለዛሬ ደረሰ ታሪኮቻቸው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ ለእስላም መኖር ነው ሙሉ ሐያታቸውን ሙእሚኖች በየስሪብ ተሳካ ስራቸው ከርቀት ይስባል ስነ ምግባራቸው ቀን በቀን ሲጨምር በዛ ቁጥራቸው በሰዎች ቀልብ ላይ ገባ መሐባቸው ይህ ነው ሙሽሪኮችን ስጋት ሆነባቸው ከየስሪብ አይሁዶች ጋራ ማበራቸው